زوج الأول الساقي on va s'attaquer à un autre chef-d'œuvre المعطوب اللي كيسيقارا 26 مقارا ثيرغين. C'est une chanson qui n'est pas du tout facile, donc je conseille les débutants d'Arjun Chouya. Du coup, je vais essayer de la faire avec la guitare, accordage standard. تتخدم غير زعما شويه ندير عقيقت شويه لا فوا باسكو في السنه كيما خاصة الخيوط جو سي با ترو كومون مشيتي تخدم انت مي بون مي رجعت تفا بلوتو بيان. Du coup, اش كيبغي غادي ندير فوالا دونك طاوش تاعي ساعه كنتظر نص ساعه تاع بارتي كيف كنكثنت الريتم كاني مخالفا مي سينون لي ديفيرونت نوت سي اكزاكتومون لا ميم شوز. Du coup, accordage standard كني وندير. Et juste avant de commencer la vidéo à Guinée, donc je vous conseille de vous abonner à la chaîne Agui pour recevoir des notifications à chaque fois qu'il y a une nouvelle vidéo. Parce que j'ai remarqué, il y a plein de gens qui me demandent des chansons et qui l'ont déjà dans la chaîne, du coup, soit en tout soit, voilà, soit je sais pas. Donc n'hésitez pas à vous abonner et à mettre un petit j'aime aussi sur les chansons et on est adjoint. Et éventuellement, vous pouvez partager les vidéos avec soit sur Facebook, soit n'importe où. Je vous parle autour de vous, comme ça. Vous dites à la guitare, la chanson qui a fait moi un pied à commencer, un pied à démarrer. Donc voilà, c'est assez c'est parlé, donc c'est un démarrer. Donc comme on dit, c'est compliqué, mais c'est une très bonne chanson parce que nous تجمع ما تسرحم شويه زعما كيما تجمع ما تتبعهم ومام طوال اللي تغني تسرحني ضد عنوان سي السول موين باش كنا تسرحم. Donc c'est parti. لقد فهم جادك رشا طريفة دي مارادي. Pardon.
دونك ثوالة بابا باراي دونك خدماتي كنقارن سونز عارف ثوالة بدا بحيتي تخدمها بون يا دي فوس نوت مالوريزمون مازال السيناريو مليح مليح دونك كون تسكن كان باراي ماشي لي نوت مي سي فريمون الشيما مشى عند تواكيث مي تزيد ماري تسقى روح هذه نية دونك لي ديفيرون زون داروها مارشي تشاكينا دونك ساتيام كاز كاتريام فيل دونك الخلاقين دا كينا كيستخدم لونو تا كينا لا ساتيام اكو لا ويتيام اكو لا سانكيام هذاك تيجي كيستخدم الخلاقين دا كي بارك خصها الخلاقا ودا واقي دونك سي لا سيزيام اكو لا ساتيام تاع الماركيم دا كينا ثلاثة ضد انا كذا بارك شراكي فوالا جوست نيكس نوتا كينداكي تسجل مثاكي باري ديريكت هاد السنة ثاكيلنا هذاك باري خذا كاع كسر سي لا ميم شوز من ما قفلا دونك ليد دو نوتا كول داك ليد دو نوتا كينداكي بدري ما سيدي كلمة زاد شوية باري السنة ثاكينداكي باري السنة ثاكينداكي باري قفلا السنة ثاكينداكي باري تاك تدويري مافي تحوي جديد على نوطة قاعدة هنا بس خرب دو أكيد دون الفيديو سانكيام في داكو في لما ثمانية جديد هنا باسكو سي لا ميم نوط اون فيت لا نوطة قاعدة دوزيام كوبلين
terminé. بشكل انسقاط ثورة. Je sais plus. Bah, l'essentiel, t'as ouais, on est là, on est quand même ولا شتي شرا زقر. Voilà, donc voilà pas la donc موت فريمون ما تهزم قارين ولا داكين مليح مليح زعما ما تدوز مداكين فواك الشيمانين داك زعما تقدر البرودوي مداكين شو ما تبغى ما تتفاهموا ميم طون ثاني سي تدخل داكي ما تتفاهموا ميم طون تفا داك إلا قد تصام الخير داك vraiment pas la شو على الكنيسة ونتي الدنيا ما تبغى ما تدوز اوتارمون فريمون في التبع ما انت توتم كذاك نولي هو كون ما تدوز مثل ستيلا كذا تتسالي شويه في ساعه ونص تخدم نص جوج انا كاين تسدي مع نفسك chose ما تتبع معك هكا Donc voilà, j'ai un peu bâclé شوية ثاش تاقينا اللي فريمون كومبليكي دونك لو بوت اللي ديستيني ويدي سارحن ديجا شوية هادو اللي كان بريباري عند لانكلينوط بري سهلة ولا تديماري. Voilà, je suis désolé encore une fois pour la qualité de ce tuto d'aujourd'hui. À la prochaine fois, n'oubliez pas de vous abonner et de partager la chaîne. Ça tout.